اب شاني كونسلتي اخم دالهم يا شاني كونسلت منالبات تيناتو ابليكيشن ويكاتناتو ناي بلاتفورم اب تيك توك تقوم ترى كوينكم مالتيو اب تيك توك زرقحني على بكم زي نشتي تريوار لكم مزيان اب نشتي لينك ويكافتناتي بايو او زرقح لهم ابو بمئتا كليك بمقبار مالتي خمزي and then افتناي ناتنا كونسلت ويكاتناتنا هو حاجز اقول له تكتري وتخليهم كم قصالي نبلو مالتيو تناتنا ناي كونتاكت ويك اني حبريتا قص عدما زي مسل مالتيو تليفوننا هم دماتي ادرس بايميل كتروحنا تدالهم كان ايميل ادرس علنا مالتيو حبشوتي نطبطات ابستعت له تيشاني كونسلت امنتي ديهبو خمز حجز مالتيو ابتناي قطر ام حزل اوان غنا مزا بوكنا ويكا بوكا تبللا ابانت داتينا نحجي مالتي بزن 4 مديات صويدي يسرحله منالبات كم كوتشينج انتجرهون ميغرهون فيسوم ناي فيزا شانستر اوك فليغ مالتي كومها ناي ديستانس اند فيسني مالتي سلازي ككمتي تزوستلو غزين ساعتن بمرايقاتي نخفلي زملكات مالتيو بوركي يوز زارره مالتيو ስለዚህ በሐፈሻ ግን ረኾብና እቲ ዝደለኹም ሓገስ ክሳብቱ ንኽእል ዓቕሚ ከነበርከት ድማ ድልዋቲና ንኣብነት ከም ኤግዛምፕል ተራድ ናይ ኮቺንግ ንሲቭ ዝምልከት ወይ ከዓ ናይ ኮንታክት ኦፍ ፒፍተር ናይ ስራሕት ዝምልከት ሓፈሻዊ ኣብ ስራሕን ኣብ ኣስራሕትን ዝምልከት ኣገባባት ብኸመይ መንገዲ ዕውታት ኮይና ንኽንወፅእ ዝብል حفشة وحاجات مس إندل دما عبزلنا ثنين قدرة جزين عبدنات عربي كلام سنبت يزتناي كندس رح نهبوي كحمسون اللوسن ساعات نخفتينا جنب حفشة جن عبدنات سنبت انترا ويكا قدام ترا على تحمش كت رقمنا انترا وسينكم عبدالله تناي ساعات جزية تناي ساعات ممرات عبدنات كاب ساعات كل تخسر ساعات ثلاث انترا مريتنا عبزتي شم ايميل ادرس ناتكم تليفونكم ناتكم كان نرخبكم نقط عملنا مالتي كومغات ناي ساعات قطرنا بزلو مالتي مع اسكم استقصركم ويك مع اسكم زمرزكم كابزلو على 5 ور 10 تشين 4 ساعات كلت يخون مالتي ونابلنا تعبز شنكم تصفوا اش مبل لبزي توماس كنغبر مخل ايميل كات ناتكم ايميل مالتي بزي كستا كنغبرنا صيفناشنا ايميلنا تليفون ترايركم ابزقالتن كل تبزدلوا نقلتين عن قرشان تقبلون مالتي ويك اكسبت تقبلون and then confirm booking هون مالتي بدحريو نافت زقصل ركبات بايميل سليز مصنا بو كونتاكت نقبروك مينا مالتي اوكي سلازي نقرا من قد زي اخلا لكم دي لزاني شاني كونسلت مالتي قندتي لو معنتي حصر زبلت كهبل لا ديل دلخو تمرت دما ويك حافشا وي حبريت خبل ديل دلخو خاب كل تدقل علي كتبز حي دلياني مالتي سلازي نابتاناي سي اس ان كينا مال سلازي زناي سي اس ان كم اقدي مزحبركم بزح ناي عدلات ناي تمرتي زهب كوينو نحنا خم نبرت ناي زعاد دما نطقمولو زغبانا عدلات الله مالتي نابنت حجي اتليست بز لوغا ان كنقبل نخينا تناتنا بانك عيد اتينا مالتي كن كل جزء حدث كندي سامنتات كم هاري في قدو سي اس ان انداوسد انت ايلا حجي كنفلط لنا عبنت حجي حدث ابزعدي مساتوا اتناتو دحرا بايتا نايت مرست ترايو هور مونا فيكور هور مونا فيكور هار يوغ انت ايلا سيرش جرنا حجي هار يوغ لنا انت سيرش جرنا تقدمت متسكا هور مونا فيكور ستوديو ميدل كوست دخليكا كندي سامنتات زاكل يغباني انا كم تمهاري كوينس كاب سي اس ان حاجز ندوسودكم مهار زغيل مالتي حجب زغل غزي حادثه كلم حج انت اب سي اس ان زخونه حاجز تزيرخيبو زي ان ثلاثه نطبطات ወይ ካዚን ثلاثه عدلات ናይ ትምርት ንከመሃር ይፍቀዶ ማለት እዩ ስለዚህ ሓደ ሰብ እንተ ዳ ኣብ ጂምናሲየት ንኣብነት እንተ ዳ ሃልዩ ኣብዛ ዓዲ ማለት እዩ እዚ ናይ ሃይ ስኩል ወይ ካል ዓለዋይ ደረጃ ቤት ትምህርቲ ዝመሃሩ እንተ ዳ ሃልዮም ክሳብ 120 ሰሙናት ተማሂሮም ማለት ካቢ 3 ዓመት ሆና ማለት ነው 3 ዓመት ትምህርት ተማሂሮም عدلات ዝፍቀደሎም ወይ ከዓ ንከመሃሩ ናይ ጂምናሲየት ነጥብ ንኽውድኡ ይፍቀዶም ማለት እዩ ብድሕሪ ሽዑን ኣብዚ ናይ ዩኒቨርሲቲ ደረጃ መስኣተው ከዓ ኣብ ዩኒቨርሲቲ ከዓ ማለት ክሳብ 240 ሰሙን ይፍቀዶም ማለት እዩ ኣስታት 3 ዓመት ክሳብ 4 ዓመት ዝፀጋጋዕ ማለት እዩ ይፍቀዶም ማለት እዩ ሕጂ ንዓኻ እንተ ዳ ሓገዝ ካብቲ ሲኤስኤን ክትወስድ ተደሊኸይ ማለት እዩ
እዚኦም ኣብ ጉሩንድ ዝርከቡ ከዓ ወይ ከዓ ጉሩንድ ዝመሃሩ ማለት እዩ ከም ካብ ቀዳማይ ክሳብ ሻድሻይ ክፍሊ ዘሎ ከዓ ካብ 40 ክሳብ 100 ሰሙን ይፍቀዶ ማለት እዩ ሕጂ እንታይ እዩ ኩሉ ግዜ ክንፈልጦ ዘለና ኣብ ድሕረ ባይታ ናይ ትምህርትካ ኣብ ከመይ ደረጃ ነርካ ድሕረ ባይታ ናይ ጉሩንድ ስኩላን ወዲኻ ዲኻ መፂኻ ዋላስ ጉሩንድ ስኩላን ወዲኻ ግን ነጥብ ተዘይብልካ እሱ ኣብ ግምት ብምእታው ድፍቀደካ ሳምንታት ይፈላለዩ ካብ ሰብ ናብ ሰብ ማለት እዩ ግን ሁላትና ንብዝሓሸ ክንፈልጦ እንተዳኣደሊና ክንደይ ሰሙናት ኣለና ክንደይ ሓገዝ ካብ ሲኤስኤን ክንወስድ ንኽእል ማለት ቢድራግ ንመይን እዩ እቲ ደገፍ ወይ ከዓ እቲ መንግስቲ ዝህበካ ደገፍ ንኽትመሃር ማለት እዩ ዘይምለስ ገንዘብ ከምኡ ከዓ ሎን ከዓ ኣለካ ልቃሕ ማለት እዩ ኢቨን ልቃሕ እውን በቲ ዘለካ ሳምንታት እዩ ዝርአ ማለት እዩ ክወሃበካ እንደይ ክወሃበካን ማለት እዩ which is ድሕረ ባይትካ ናይ ትምህርትካ ኣብ ግምት ይእትውዎ ማለት እዩ ስለዚ እዚ ክንፈልጥ ተዳ ኮይና ከምኡ ውልቂ ማለት እዩ ናብዚ ብምእታው ፍትኖ ወይ ከዓ ክንመሃረሉስ ንኽእል ኢና ክንጥቀመሉስ ንኽእል ኢና ማለት ስለዚ ኣብዚኣ ሲያ ኣመንዳ ቬኩር ትብል ኣለካ እቲ ዝተጠቀምናሉ ሳምንታት ረኣዮ ዝብል ዘለካ ኣብዚ ብምእታው ክሊክ ብምግባር ማለት እዩ ንሞቢል ባንክ አይዲ ብምስጋር ኣቲና እቲ ዘለና ሳምንታት ክንደይ ተሪፍና ኣሎ ክንደይ ተጠቂምና ኣለና ንምፍላጥ ከዓ ይሕግዘና ማለት እዩ ቶም ዘይተጠቀምኩምሉ ከዓ ግዜ ከይከዶን ከሎ ማለት እቲ ዕድመ ኣብ ንእስነት ዕድመ ክሳብ ዝሃልናሉ ግዜ ኣብቲ ዘለና ናይ ዕድላት ናይ ትምህርቲ ኣእምሮና ብዝኽፈተሉ ግዜ ማለት ወይ ከዓ ናይ ትምህርቲ ድሌታ ብዝሃለውና ግዜ ካብ ሲኤስኤን ሓገዝ እንዳወሰና ነቲ ዘለና ስራሕ ብትናቱ ፐርሰንት እንዳወንዘፍና ክንመሃረሉ ንኽእልና ምክንያቱ እቲ ዘሎ ዕድላት ቢድራግ ክኸውን ይኽእል ወይ ከዓ ማለት ደገፍ ናይ መንግስቲ ክኸውን ይኽእል ወይ ድማ ብልቃሕ ትወስዶ ገንዘብ ክኸውን ይኽእል ግን ኣዝዩ ውሑድ ሬንታ ስለ ዘለዎ ውሑድ ሓረጣ ስለ ዘለዎ ንዑ ብምጥቃም ካብቲ ዘለና ስራሕ ዝያዳ ሞያ ብምውሳኽ ዓቕምና ብምድላብ ማለት እዩ ካልእ ትምህርትታት ክንወስደሉ ዝኽእል ዕድላት ክንፈጥር ንኽእል ኢና ማለት እዩ ስለዚ እዚኣ ነይራ ናይ ሎሚ ዝሓሰብክዋ ትምህርቲ ሓጋዚ ክትከውን ተስፋ ገብር ኣብ ቀጻሊ ድማ ነዚ ዝመስልን ካልእን ሓበሬታ ዝምልከት ምስ ላዕለዋይ ደረጃ ከመይርካ ተመልክት ከመይርካ ክነጥበካ ነቲ ስኻ ዝተምሃርከ ነጥበካ ናብ ዩኒቨርሲቲ ከተሕልፎ ትኽእል بخمي من قد خنا يونيفرسيتي ويكا يونيفرسيتي تمهار ويكا أنا هاي سكول على وايد درجات مرتي نتبت زي بالكخا بخمي من قدي اتبع دخازلو ويكا أتي أبكال حجر تمهير كياز متخا مسخا عيس كياز متخا نبشودن سيرتيفيكيت كا خمي يركا تترجمو خمي يركا تصدقها حافشون عزم الكتكا حبريتا كنسدد كنفتنينا مالتي بزحات روان لو ما حد صار يعني را يغني لي سلام كله